السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تو کو جا من کو جا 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 تو امیر عرب میں فقیر عجم تو امیر عرب میں فقیر عجم تیرے گنہوری علم میں طلب ہی طلب تیرے گنہوری علم میں طلب ہی طلب تو عطا ہی عطا تو کو جا من کو جا من کو جا تو کو جا من کو جا تو کو جا من کو جا الہام ہے جاما تیرا الہام ہے جاما تیرا قرآن امام ہے تیرا جا من کو جا